ici 0. Ça, bien sûr, égale à bien sûr la matrice nulle. Elle est bien sûr Mn de R. Ok. Bien. Donc, équivaut quoi? Donc, implique ça égale à 0, ça égale à 0 et ça égale à 0. C'est-à-dire M indice B de A égale à 0. Et M, ou le A fois M indice B prime de A égale à 0. Bien. Très très bien. صافي حد الان الامور واضحه يعني ما درت والو يعني غير ديفلوبيت هذاك الشيء اللي خدمت به قبل يعني لي كيسيون اللي قبل خاص استعملتهم تو سامبلو اوكي وصلنا هنا دونك هنا خاصكم تكونوا ضابطوا شويه الكور ديال البولينوم نعطي دي رابيل بيان سور لي حوايج اللي غادي نستعمل اوكي بيان دونك c'est-à-dire quoi m indice b de a égale à 0 et a fois m prime de b égale à de a égale à 0 c'est-à-dire tout simplement alors le polynôme minimal de A divise à la fois polynôme minimal de B et aussi divise quoi? A fois le polynôme bien sûr minimal prime bien sûr. A fois ici X donc ici X. Après nous là. Parce que quand bien sûr polynôme minimal, bien sûr, أي polynôme annihilateur soit واحد l'endomorphisme f tel que P de f égale à 0, donc implique polynôme minimal de f divise polynôme P, tout simplement. هادشي شفناه. Bien. يعني هذا appliqué على الماتريس A égale à 0, هذا appliqué على الماتريس A égale à 0. Donc c'est-à-dire le polynôme minimal ديال A divise polynôme ça. Et le polynôme minimal de A divise x fois m indice b prime de x, tout simplement. Bien. Donc, c'est-à-dire ça équivaut, on implique tout simplement, la matrice A divise la matrice P et A divise aussi C, alors A divise PGCD de quoi? De B et C. Tout simplement. Je vais vous propriété polynôme. Déjà parce qu'il y a A divise un polynôme, A divise un polynôme autre, donc A divise PGCD dialogue, tout simplement. Tout simplement, il implique quoi? M indice A de X divise le PGCD de bien sûr M B de X et X M prime X indice P. Bien. دونك لحد الان الامور بيان سور باينه ماشي شي حاجه صعيبه دونك اجي دابا بيان سور نشوفوا هاد بي سي سي تي ايكال كوا دونك لاحظوا معايا مزيان كون كوا ام انديس بي دو اكس ساندي ا راسين سامبل بيان سور هادشي خاصكم تطلعوا عليه شويه اوكي دونك خاصكم تعقلوا عليه هادشي ديال لي بولينوم دونك الا كانت بيان سور واحد بولينوم راسين ديالها سامبل و ساندي الوغ تو سامبلومون الوغ راه كتكون بروميي اونترو افيك كوا الديريفي ديالها يعني بي جي سي دي ديال ام انديس بي اي لا ديريفي ديالها tout simplement rho égale à 1. Yani son premier entre, c'est-à-dire les seuls polynômes divisent à la fois m indice p et la dérivée ديالها tout simplement هما les polynômes constants. يعني هذا هو اللي كنقصدو به bien sûr بي جي سي دي ديال دو polynôme. Bien. Donc يعني عندنا ça. Alors on dit quoi? Alors le PGCD ديال m indice p de x و ici ما عندناش هذه عندنا فوا x soit غادي يساوي 1 soit 1 si bien sûr x ne divise pas le polynôme minimal يعني لو كان ne divise pas le polynôme minimal tout simplement راه غادي يكون égal à 1 si x sinon soit ça ou ça يعني soit 1 soit x
بوركوا اكس حتى هي درتها، يعني هنا ما درتش لك اي، درت لك او سوا يكون ان سوا اكس. دونك حنا غنفيريفيو تو سامبلومون، غنفيريفيو بانه سوا ان سوا ولا اكس تو سامبلومون. هنا واحد البياج ما قلتوش لكم قبيله، كاين هنا بعد الدراري. دونك شنو كيوقع؟ كي يعني حنا عارفين ان كانت دو ريال اكس فوا يكغيك ايكال زيرو، دونك امبليك اكس ايكال زيرو و يكغيك ايكال زيرو. دونك هنا غيبان لي بان هاد الماتريس هو هاد الماتريس هادي بيان سور حتى هي راه ماتريس، اولا البولينوم ديال غتابليك على واحد الماتريس راه حتى هي ماتريس. دونك فاش غادي تضرب برودوي ديال دو ماتريس ايكال زيرو، سيتادير هادي ايكال زيرو اولا هادي ايكال زيرو. لا اتونسيون، باغ اكزومبل نعطيكم سي كونتر اكزومبل. باغ اكزومبل خديت A égale à par exemple 1, 0, 0, 0 et B égale à par exemple 0 ici, 1, 0, 0. Donc le produit est tout simplement égal à 0. ولكن هذه راه ديفيرون 0 ودي ديفيرون 0. attention البرودوي لا، بالنسبه للبرودوي ديال لي ماتريس attention ما نديروش هاد الريغل هادي ديال كوا ديال لي نومبريير. اوكي لي ماتريس نو بيان باش خليت هذاك الاكس يعني ما حيدتوش. اوكي بيان باسكو يعني تبان لك هنا زيرو تقول سا ايكال زيرو اولا سا ايكال زيرو نو. بيان واش متفقين في هذه ولا لا؟ لا ديريفي ديال واحد اولا البيزيسي ديال واحد البولينوم افيك الديريفي ديالها ايكال 1 سي بيان سور لا ماتريس الي ساندي اي لي راسين توت لي راسين سون سامبل تو سامبلومون. يعني كانوا سامبل وهادي راه عندنا صح، يعني هادي غنعاودها بزاف حيت راها مهمه. هادي غتمشيو تقلبوا عليها ديمونستراسيون ديالها راه بيان سور باغ لابسي وكتمونطري تقدر تمونطريها باغ لابسي اون سيبوز بيان سور بيزيسي ديفيرون 1 وغتمونطري بانه راه ايكال 1. يعني سول البولينوم لي ديفيز على فوا سا و سا هما لي بولينوم كونستونت تو سامبلومون. اوكي بيان دونك اون سا اون سيبوز سي. دونك دابا عندنا لي كا حيت عندنا البي زي سي دي سوا سا سوا سا وي نو. دونك نمسح هنا دونك شوف معايا مزيان. بي زي سي دي شنو هو؟ فين هو؟ ها هو إلي لا، سيتادير البولينوم مينيمال ديال ا ديفيز بي زي سي دي، سيتادير البولينوم مينيمال دو ا سوا ديفيز 1 سوا ديفيز اكس. دونك polynôme minimal de A divise X ou polynôme minimal de A divise 1. C'est-à-dire, bien sûr, le polynôme minimal divise X, tout simplement, implique égal à X. Tout simplement, ok? Égal à quoi? Égal à X. Parce que là, il est minimum, il est sur le degré, tout simplement. C'est-à-dire, M indice A de X égale à X ou polynôme minimal de A égale à 1, tout simplement, soit ça, soit ça. Bien. نجاوب هاد البروميير كا هادي سي polynôme minimal de A égale à 1 سي. واش متفقين ولا لا؟ لا كانت هادي ديفيز البولينوم كونستونت واش كاين شي حاجه غديفيزي البولينوم كونستونت؟ غير شي حاجه كونستونت، يعني هاديك سيكري كون كونستونت فوا 1 tout simplement يعني égal à constante. Donc في الحالة égal à 1 يعني حيت البولينوم tout simplement. Et bien sûr là aussi هنا divise x و x مالها de degré 1. ok يعني polynôme de degré 1. donc هادي ديفيز واحد polynôme incompatible. donc tout simplement راه خاصها تكون bien sûr incompatible. oui ou non parce que شنو قلت لكم؟ الا كانت polynôme incompatible راه ما توجد حتى شي بولينوم اخرى اللي تقدر ديفيزيها تو سامبلومون. يعني هادي ما تقدرش تفككها مازال لي برودوي ديال بولينوم اخرين تو سامبلومون. يعني سي يعني يعني هاد البولينوم هادي سوا كتكتب كونستونت فوا اكس، دونك حنا كنعتبرو كونستونت ايكال 1 تو سامبلومون. اوكي حيت ما غيأثرش ليا كونستونت فوا. اوكي نتمنى يعني نكون بسطت الامور. ايكال 1 دونك ايكال 1 الوغ M indice A appliqué à A égale bien sûr 1. Donc A est bien sûr l'identité d'ordre n. J'espère que le polynôme minimal est un annulateur de A. Donc ولكن حنا
ولا كي لقينا هادي دونك سا ديفيرون زيرو بيان سور donc impliquant à leur contradiction donc bien sûr impossible il compte bien sûr polynôme minimal donc absurde la contradiction donc ça نقول لها égal بس نقول لها contradiction تبان donc implique directement que quoi alors polynôme minimal de A égale à X. Donc les quatre polynômes minimal égale à X, alors on dit quoi? Alors spectrale de A égale à quoi? Sinon on les valeurs propres. Bien sûr, les racines du polynôme minimal, sont les racines du polynôme caractéristique. Donc on a une seule bien sûr valeur propre ou la seule racine ديال هذا البولينوم راه هو زيرو يعني زيرو هو اللي كيخليها تانيلا يعني زيرو هو اللي كيانيليها tout simplement impliquant spectral دو ايغال كوا ايغال زيرو حيت هو الراسين سو الراسين اللي كاين بيان سور في البولينوم مينيمال يعني هو الراسين ديال البولينوم كاركتيرستيك يعني هو الفالور بروبر دو ا بيان دونك implique tout simplement bien sûr سي صافي ليكزيرسيس سهل دونك باش تكون بيان سور باش تكون كوا B diagonalisable, alors B est diagonalisable. Ce qu'on bien sûr A diagonalisable. Le cas A diagonalisable, donc tout simplement égal bien sûr à la matrice 0. Donc A égale à 0, tout simplement. Parce que bien sûr, une seule valeur propre est à 0, donc bien sûr tout simplement implique que c'est 0. Donc هذا bien sûr هو l'exercice ديالنا دونك نتمنى bien sûr تكونوا فهمتوه معايا حاولوا تعاودوا 2 fois 3 fois وان شاء الله غتفهموا بيان et bon courage